way shaq maxamed dhowr iyo konton kibaad Soomaaliya ku dhalatay meel la yiraahdo qandara aad lagu xasuustaa waan ku geeyno kaloon kaas soo siin ilaahay oo kaloon afka laga yarin ilaahay dawgi halkaas aad ku dhalatay ku barbaartay bil waxaad sawir iga saar dhowr iyo konton keenay inkasta oo xilligaas aysan gumeysigi ba dabcan Soomaaliya xilliga jiray laakiin xilliga dhalinyarada noqotay oo lixdankii baa xurriyadda la qaatay xurriyadii kadib waa xilliga aad barbaaristaadii iyo korrimadaadii xilligii dowladnimada Soomaaliya ayay aad ugu soo beegantay bal waxaad Soomaalida ku daawanaysa iyo aniga maanta sawir naga siisaa xilliga iyada ee aad koraysay ee Soomaaliya oo dowlad noqotay oo ilaa kacaankii baa aad maaragtay laga yaabo inaad soo aad joogto waddanka bal Soomaaliya iyo suurada ay lahayd haday noqoto dhinaca caalamka haday noqoto dhinaca geeska Afrika ee mandaqada ay ku taalo bal Soomaaliya xilliga iyada marxalad noocyaad ku tilmaami karta Nuro waa su'aal aad iyo aad muhiim u ah waxayna ku fiicnaan lahayd silsilad in lagaga sheekeeyo waana u maaragtay haba ahaato iclaam si oo tabarucaba aan kugu sheego fikradaha waa la kala xadaaye haddaa carabtu iyo way sameeyaan iyadaa kale dadka waaweyn oo hadda jasiiro waa aragtay shaahid cala alcasr bilaa xuduud silsilado oo ah waraysiyaal oo dad figaris ahaa ama taariikhi wuxuu soo joogay laga waraysanayo marka inaad idinkuna raggaaga adiga kula midka ah iyo adigu dagaalkii 77-kii oo kaleeto silsilad ka samaysaan dowladnimadii Soomaaliya silsilad ka samaysaan dadka figariska ah culimaha haday yihiin siyaasiyiin haday yihiin aqoonyahan haday yihiin dadkii soo shaqeeyay waddankan arki jiray dhalinyarada adinka idin la midka ah ee 30-jirada iyo 40-jirada ah 40-jirada xataa ah iyagoo yar baa dowladnimadoodii iyo qarankii Soomaalida burburay wax weyn waay qaran dhan baa burburay oo loo soo halgamay loo soo jihaaday ilaa iyo Sayid Maxamed Cabdulla Xasan Ingiriis uu waddankan ku nasan kari waay Talyaani ku nasan kari waay gaalnimo la gelin kari waay dad baa u soo jihaaday culimaa u soo jihaad shacab baa u soo jihaad odayaal iyo rag iyo u soo wada jihaad taas ayaanu dowladnimadii lixdankii ku helay trusteeshipkii baa ka horeeyay 10 sano daakhiliga ah kadibna lixdankii xornimada la siiyay Soomaalida kadibna ilaa 96-kii dowladdii dimuqraadiga kadibna militarygii qabsaday kadibna 30-kii wixii naga 91-kii wixii dhan isla burburay marka taariikhdaas dhan dhalinyaradu hadda Soomaalida ay ma hayaan dadkuna waxay dhigaystaan marka intaas waa iska fikrad inaad in wax badan laga hadlayo baa aniga hadda su'aasha ay weydiisay waa sax anigu waxaan indhaha ku kala qaaday indhaha ku kala jaaxay oo ku garaacsaday iyada dowlad Soomaaliyeed jirto waxaan indhaha ku kala qaaday oo aan garaacsaday anoo tuuladaas jooga degmo weeye degmina ahayd degmo qadiima waaye xilliga degmay ahayd degmada Qandala waxaan ku soo indhaha ku soo kala qaaday iyadoo doorasho xataa la sameynayo 96-kii doorasho loo kala baxay markaasaan tagay xafiiska dowladda hoose waxaan iri waxaan rabaa inaan codkayga bixiyo markaasaan waa yartaa 10 sano 10 sano jirta halkaygaa la fiiriyay waxaa lahayd marka hooya marka ila socotay hooya way ku jirtaa liiska sida hadda marka Kenya markatan ama wadamada kale qofku uu codaynayo liiska laga fiirinaya muwaadinkaas uma degan yahay meesha ha waa kan taasrihiis uu wata aqoonsigiisi marka hooya codaysay waan xusuustaa calaamadii halkaas baa laga mariyay waan xusuustaa anigu markaa 10 jir meelahaas ahaa dowladnimada iyo heybadeeda haba yaraato meeshaas guri yar iyo qol yar baa lagu sameynayaa waxaan laakiin waa dowlad yani kasoo bilow caasimada Muqdisho imisa u jiraa aniga markaa waxaan u jiraa 2 kilomitir wax ku dhow waan u jiraa kow waayahay waxaan kale oo indhaha ku kala qaaday iyadoo booliisku magaalada joog station uu jiro qofkii maaragtay waxa sameeyay oo arkay waxaan ku indhaha ku kala qaaday markii aan 9 jiray 8 jiray iskuulka la geeyo elementarygii aan fariisto dugsiga quraankana aan dhigto iskuulkana aan subaxii tago iskuulkayga 2 fasal kaliya waxa loogu magacdaray Cali Fahiye Geedi nin calanka Talyaaniga gubay Qandala ku gubay
أو استعمار كسور جدي جورجاس يجورجي ويسكود جنا جورج وكوجبي علم كتير جنا تري يعني تسود جيب وجبي ومركز عرري أو سيد محمد حجي سوري إنه إيل شوف مركز هروتي ويقبتن تري يعني ويقعتن مركز بيسارن مركب كي باوح وصوم راي إيل سيد كي لكل ماين سيد كو أجادي هري وخبر وصوت دري وحيرين علفه هي صارن مركب كي يسود جيه أرض أنت نواحك لك والله أنت نواحك لك والله هذا تلياني وحدي أنا كاسم حكر في عالم بوجبي اللي بده ولده قد حياة بقر إسمانية إنه ونقد حياة أدم حاكه وجرة دولة كلا مش كم يجرت إيران أنا جاهنة يسود جيه يسود جيه ها هديك الأيدين كا الرحمن هلك كذا عاقب بس عجيب يا واه ويسود جيهن ألف هيجة دمركو قعنتها يا سيد كله ها سيد قعنتها فوقفتي يا يا ألف هيجة دي يا نيك قال كلاسيه مركب جود كلا ساري مطلبان ولا هين يا مركب نمكا رفتي هو مركب حوجة كقول عيوجه وسيد كوات قناة ده وكل أرباح مركب مجال ساس تاريخي بيهيد دكت بيهيد دكت طبيعية مركب إسكول كاسان وتجيرني دول النمادي هل كاسان وقدر يمينا حمر بالقى صوت درايا الله معلن وزارة ورحبرة شاء صوت درايس هل كاسي وحنا نقول برايان إلى من ترجع هل كاسان كل ما يست وحن أركي جري يضو سبتاليير ومجال وكفرين ديسبنسري صباح دي نوي ميدان شراب النسيان قبوقة وأرضي والبا ملقى عدل السيو شرابا قبوقة كعليسة مركا دول النمادي يعلن كي هي بدي أسكرتي يعدال دي وحسن كسو كسو أبابني وحن كسو أباب ايضا الدولة هي بدات ايجرت كدبنا ده مركان مقدشة ايمي نفس الشيء سيدو كالاتو دوكسي لحانو ايمي كلي جايبا ايمي ابي الى مسعون هويو الى مسعون والال الى مسعون ايقا مسو هرين كلي جايبا شهادة دي الى من تريقا وطا باموحان ايمي مقدشو كوني ساقال بولكو يتضبعتنكي كوني ضبعتنكي وزارة وحبراشة قيب تيدان تيجي اسكول با اللي يقو قري حافده كودو اسكول كان حتى قف واسطة الى مسعون مرك هذا أنت دولة نمو يقرن نمو يمواطن نمو هذا كدري من أظن وحبل القوي الدين يا ده هذا مرك دجاجة وحريه قلبي جاون حريه مرك دولة نمو داس يوطن نمو داس ووحن كسو أو نأنت كده في السنة هذه ده يسان كوشة وحن بقايب قلنا يورليه وحن كقايب قلنا يسكاو حقوق صحيح وحن كقايب قلنا وحصلنا وحن كلو أركيني وضن هي بدله سياسي أهان مرك نصحوا سوكرني لقدريو يعني NFD مركي إنجليزكو سي اي كينيا دولة الصومالية حريرك وجرتي إنجليزك ديار هذه سو مري جري هودا الصومالية أنا والله قام ممنوع هودا الصومالية أنا والله قام ممنوع هودا الصومالية لو ديار إنجليزك ومري جري بريك وصعد سوماليا مرينا هو وين بيكم تهايو ديارها دونك إستي وستي سعودي وكافر أي مرات مرينا هو وين أكويل مركب حن كوضع دولة تهاي بدول أفرى اللي إحنا كنا دقى على قال قال أنا وحبشير رضى قال ما يبغون كسوة يا تدوية تدوات إن يبغون كسوة إنك استوحي تدوية تدوات إنك شن يلحي تدوات يروح لوجا عندي بدأ هذه أنا لكن طالنا كي كذي مركب وحاجري دولة نمو وحاجري هاي بد ما لقى لمهي الكل كذي أنا وقتي عن سو قاري عدم بنشوقي لحي تدوات إنك سيدات بلود ما سفارات سيدات بن قناعي قنصلكم معنا والبا وإيرا وحيرا أدر ما هو فريستا سوح والبا خاصو يا أدر ولي واديرتا لقو مصين كربا صبور أدر واديرتا سيدات يتو من مادن قاري باصبور شعي لقو مصين كرب يا أنا وكد دقائق واي صبح قصتا وأكتاقن وأكتاقن يا أرجع ربي سبحان يمن يما أنا سيدل وأوصل مركز دم وحوي سي ما بحال يا ترافل دوكيمنت أنا لا شاب صار هذا ركتين هاد إنجليز كيو مريكان كيو باسبور كوين إنت أنا قف كوجاري باسبور يرالس كوير بالسيسي ترافل دوكيمنت كير بمركز دم إسكي كيفوجي مركز صناعته جيبان إسكي بدري أو سفارة دم ميت كلا تقاط باسبور كقاط ميت كلا توين كقاط يا مركز دولدو ساسي وحيد حتى قيمة أولهاين ذلك قيمة أولها مرول بواجري يا دولدي ديمقراطية هيد مسوق ماسوق بدنا أجري دولدي ميليتري عبرين باجرتي علماء ديشان يتدواتن يعني جوهر انتاقنا ولوليه بان كجري فبروري شان يتدواتن طبعا كعلماء دها صبح دي اللي دري حمر ديارة دي صور دعي وابري
سواحد دنبوان مقدشي إمي بان عركي لابد ديار الصور هذا يقول كي جوبين يقولي هي جوبين يقولي حبيب هذا حتى إمارة ديك دجنائن وهي جوبين دولة ملتيرية يعني وناقنا ويسا ما يسي حمام بدن ويسا ما يسي حاجة دين دين تقولي به إلا درنا سو شعية دي إيو دبتوين بدن أو كارلي يا ماركس يا أنجلس يا لينين إيو وضوي وضوين كنا لقى حرده ما قرت أو نمان كي مركا ملتيرية أهريانة دين عوض الله ديجو ولا يروح صاحب بدن وحصل دم وحياله في عنين به عيان هم دل السوق لي علماء بنا كهل عد كلا تو أو مركب بريري ترتيب مجرين لكن ولا كلا تاجري أو دول إني ماذا يهي بدأ يمجع الصوماليات مال لقصه كرو أو أنت وحاس عبر أنت ديكتاتورية يوحى يلقصه عرو إن الودد اللي توسيه بأحد لكن وحى كده بيجيبه كدرنا وحاهره تقرصوا وحا نقضي كوي سجاشن كي حاكد مي هورتي إن دل الآن مكوج هذا ضد عم بيكو درستي مركا إن دل الآن تنور هونيد لكن ضد عم باتم ضد عم باتم مركا أرلاها أف سوماليا مركا ليدين دري تدك سوماليات مية كشوي وحصوب رئيسين قاب نوعاء بيحسين يعني وحن برتان أو مارك تي سفي عن فيري ومدوه كان كذا أنا ومر والبنكوع العليا ركاس حكورنا يعني ما ركتي أوكي شعب في عم بنجو واصح مرارك قاركود هجانكو في عنانا يا لكن ضد بانو هيسن وحلقة بنكرة لكن وحابضا ضدكو إني ديار نقون كران تاسع بضا هدي هجان في عن هلان ويرتهي هجان في عن الله هلاي ومناسبة وضدكو كي ويان ونادر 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 لكن ومض بضا وديار وأن هجان هلين وبضا تاعي مركا أنجا دولة دي كعانك وحياله وجوينا وتاريخنا على قشها كان الدون كله لكن أجيها ريكورد قريسا ووجوينا أو يسومالي أقبطي بي كميتها دعت بينك أهاين عمل كنا كم وقطع هنا دعت كأهاين وصفي يعني أوفليين شقداس أول لها ريميجا هرمارنتيسا إيو أباريه دعي أو كده بيجي دبر ده عشان الدواتن كآخر كذي الله هذا بس سوى نفس بي أمها مشي دولة دي الصومالي أدون كنا أقوم رخاتي كأي عدو إيو صديق الله هذا صاحب إيو أي عدو أقوم رخان أنا جو إسكول ذي إسكت جوجنا أو أف سومالي جينا لقوا بلعبه يكون سجال بقول لبي يتدواتن كي صدق يتدواتن كي إسكول سنة دوكسيت كي هي صدق يتدواتن كي أفر يتدواتن كي لبده بس سنة دوكسيتين أنا كل جناي أفك سومالي في إنجليزي أول كل جنشرني قرناء في عربي قرناء في ترياني وحنا لقوا ذا ديجا أف سومالي أوكي مقالة مركي اللي قفل لي لبقى هون يكون سجال بقول تدواتن هي صدق حدي إلى تدواتن يأفرتي سنة دوكسيت كاس waxa laga fuliyay magaalooyinka campaign-ka af Soomaaliga barashaysa iskuulada dawladdu waxay go'aamisay oo qorsheysay 1947 ilaa 57 in baadiyahan la gaarsiiyo oo la baahiyo kasoo bilow raas kamboni illa law yado illa gaarsi illa gardafu yahafun ya illa gaarsi illa gaarsi way qorsheysay wasaaradda qorsheynta qorshey dhigtay tuulo walba iyo degmo walba iyo gobol walba wal xisaabiye dadkiisa iyo inta uu maartay maanaayo ku fadhiyo imi soo ku fadhiya tuula hebel qandala imi samacalna u baahanta imi sa population ku nool tuulada imi sa tuula raacsan toban tuula raacsan toban ka tuula mid walba imi sa u baahantahay macalin mid hal macalin mid laba macalin mid saddex macalin according to the population code sidoo yahay sidee tahay kadibna saasay u qorsheeyeen inta la bilaabin hawsha waxa loo adduunku wuxuu yiri يعني سومالي ما فلين كرتو كامبين كان هل صنو إني ضد كذا وح وح قرة وح أخرية وأفتلياني أما في إنجليزي أما في عربي وح وأخرين كرا سومالي أمريكا شنو يتومن كما بدنا بقول كيف شنو يتومن كما بدنا يا أمريكا وح اللي يري هذا الريال سنة ما عرفت أنا كوف لسان في سومالي إن وضن كورنا اللي جبرتو العقب بدنا يوبا هنتاي لوجيستيك بدن يوبان تاع هاولا بدن يوبان يونسكو واحد تري ما سمين كرتانين ودما بدن برازيل انديا اذا كوا وينا كوفشل مي هاوش اس انا ان سمين كرين كانكو عركاس مراي وحي روا فنينا وانا سمين هنا يا او معلمين حقيقه كينيسان وحي راهدين سنه دوكسييدكا 1947 الى 57 سنه دوكسييدكاس ارديدا سنه كاس وافسحينا يغان معلمين كدغينا مشارنا نوقع مبانا إذن دن أو أرضي أه أو لباتن كون أهبان وفصحينا يغا معلمين نوقعنا وليبا قلاسية دا وحالا فصحي قلاسك الشناد وحو بلابا يا موقتها قلاسك إلمنتري قواسك ديغانا يا اسكولكيس
لو عرور يرير قلاس كشنات لحد تضباط ودكس قدحة أيام معلمين كده جينا بعديها قلاس كسيديدات وجود بيا سكندري وجود بيا يسوي بحماية فوم 1 فوم 2 فوم 3 نوا وكاشق على سنين معلمين كده جينا فوم 4 يجوا بحيان سنة كاسة يجوا كوك جرا لما تعبناه لح قلاس بالله فسعي مركا قلاس كشنات لحد تضباط iyo form 1 form 2 form 3 lixda galaas intii arday wadanka jamhuuriyadda oo dhan laga helay waxa la yiri sanadka idinku iskuul dhigan meesaan xagee aadeena ciidan waxaad aadeysaan baadiyaha oo aad wax soo baraysaan nin walba sabuurad halka loo suray buraashadna halkaas loo suray biyaha ku cabto jasadina waa la siiyay waxa la yiri baabuurti militarygana la ku guray nin walba meeshii loo qorsheeyay laga dejiyay annaga iskuulkayga hawl wadaag waa dugsiga dhexe hawl wadaagaan dhiganahay xamarana la ka qaaday maalintaas warshada sonkorta ee Jowhar ayaa nala geeyay gudoomiyaha nala wareegay gobolka isla galabtiiba xaafaduhu noo kala qaybiyay magaalada habeenkii nin walba meeshu saaxan lahaa guri aniga waxa la geeyay reer Carabti Soomaaliyeed oo gurigooda habeenka cashada iyo jiifka iyo iyagaan kula ahaa subaxii baan u nimi qolo walba tuuladii aadi lahayd ayaa la saaray gawaari tuuladan laba ku deji tuuladan saddex ku deji tuuladan afar ku deji aniga iyo nin classmate-kayga ama isku class ahayn Ibrahim la yiraahdo waxaan la geeyay tuulada Doomacadii la yiraahdo oo dhanka galbeedka xigta magaalada Jowhar abaar joogto ilaa 70 km meelahaas meeshaas aanu 9 bilood sanad dugsiyad kaamila ku soo qaadanay oo aanu u dhigeynay reer baadiyaha dadkii halka joogay يعني نولشيد ما إلا ويكرو يعني وناجي معرفتي وحنا دحمري قلب سنوات كنا دحمري قدومي تولد أيا جورجي سنة لو كنت جي يعني إبراهيم أو وضع نه صبورة ضيضة يبراشة ضيضة صبورة ضيضة بورصة نوع يعني ساس يسول الله ميسا ألافت أنا حق شنا هنا هذا هنا إياه أنا كلفورة هنا جيت كان سورة هنا dad kan u dhigeena dhinacan way ka madawd yahay sabrada ka taa dhinacan kale waa saxaarad aad wax ku gurato shan dad boorsa wax ku gurato نمان شني لحيتون جيران هاي تدويتون جرو دنيرا الحمد لله رب العالمين وحبان كصوبرني ضد كي يجيبان صوبرن مدة كله وحي سمي سي دولدو ضد كسي أي أرضيدو أكل برتان سنة كيو هرة مثلا أنا يقو هديلي وحن فون بنا لوك يعني ليه هاي قول الله سنة كدم به حاجة كي قريب جليسا صدح دقمو شيك وعاد ربطو إنا تكي قريب قشو سنة كدم به ها سنة كصوص عضة قول لي باجره مركح حاجة كي صدح دقمو شيك وأتعشى هنا تكتب قفل بمشي كي مشي كناه آه أنا قنطلة يبص هاسو يو قروا يبان قرانا يا مين وقصو فوق هديتا موكتة إبراهيم وحكي مبلن بلة يو هلك يو دوس مرهب يو مشي قرانا يا موكتة يا كوا يجي هلك كيمي جوهر يفجوي يبالغ طوره كوا قرط جوهر يفجوي أنا قنطلة لقطوره استراتيجيون وحوها إن دتكو الحجلان ardaydu iyagoo wali dhalinyar ay wadankooda bartaan dalkooda bartaan dhaqanka ummadahooda bartaan qabaa'il meeshii ku dhashayna noqon meeshii ku dhashayna aanay kaliya ku noqon walidalka aniga qabiil Mobleen ay Cismaan qabiil yiraahda degi jiray meeshaas ma qaan xataa inaad taqaano adu aad maqashay yaani afgal Cismaan bi walaal leeyahay waa mudulood waay marka dadkaas baan u tagay dad aad u wanaagsan oo aad iyo aad u soo dhaweyn badan oo aad iyo mid labaad oo aan ku baranayna waxay ahayd inaanu 9 bilood wax wadanka ka soo baxa ma aheyn wax kale aan cunay wax dibad ka yimid baydaan oo dibad ka yimid baan aan cunay achi taay quraacdayada waa cambulo qadadayada waa soor iidankeedu waa caanaha lo'da la qalo ama digaaga la qalo oo maareeyta mark looga dhigto habeenkii waa ama waa soor ama waa cambulo eh achi khalas شاه نودر شاه سنكر سن وعكت ما دا جوهر ماذا ثاني حقلت واحد دبت كي دافك أنا قيل إيه أنا لو أو فريش أنا واعنا واحبنا يا بيرتاس ألاف أنت اللي قصي بقولي أنا واعنا عم بلاه فريش أو رير كان وجود وجن رير والبابا هالكيس دولة دو ماشي أي يو إن كو كحسابين يسي أو إلى هيد واحد بهنتين لوجيستيكس بقول مليون أو معلمين مشاركوت بابور محنكو شيغا اكوموديشن يعني ميري لا سيحان لها معلمين سيحان لها يعني انتدي عوني لها يعني دولة دو حيتري اوكي نوكي ملتريها اما ترانسبورتيشن
بابورت ملتيري وحرية إسكية لا يعني أرضي ده كده أبولينا كنا صوت أبولينا وهذا ما تشكل مشاركة سوما معلمين ومباهين أرضي ده أنا فسحنا كنتوا شلنا سينينا أو بوكت مانيا وهذا ما ت ما هري أكوميديشن كي عنتدي لعون الهاي وحليه رير كلو جينا يو يتولد اللي جينا يو رير بناي اللي جينا يو أيام مسؤول كان ماشوا أرض معلمين تاس أرضي ده هيسح الله هاي يوحي عون الهاي مر كانوا تولدي تقني إسلها بين كيبا قدومي تولد وحد جيي مقال حافظ ديسا أسبوع وكلا قيبيي عاو قرق أحمد يبرق قددا سادة مانا وحانونا قرق هبل يقدد سادة مانا تطبط عشوا بقيب سنتايبا تطبط نما لوكلا قيبي تطبط قريبا لوكلا قيبي إيه قريها مقالة أساس تولد تولد أساو قريك يا طبعا هذه اللفت قال حتى وحوك براني سواك رجعنا إذا إكسبرينس خبرة دواي قري واسكل الذين هاي عانها إيوه ملق بضم بلي هاي صار في عني هلي بيو مرق في عم بالهلي لأنه واسك الدنيرو لا بس عكلي يا هستا عانا فريش إيوه حلقة يا وين مركا حتى نوش اللفت قال أتكبر أنا إسأ دقن كي أتكبر أنا دقن كي سوماليات بتكبر أنا إسأ ودن كأجو حكى صباح أتكبر أنا إسأ وحكى لو كنت سعودي استاتيستكس هبين كي علاش عيانو جوكتر قال يالك عباية إنانو يضطك بقى إنانو استاتيستكس كسمعينو أنقرنو لا أنقرنو مركا استاتيستكس فهمنا لو قيبي دولتو كانت أيانو قيبي ضطك ترينتي دي حصايا السنسر باتشري مركا مشروع هذا مشروع عادي عادي هو ينبوءها يعني أنت أكو مسوي كوي كرو لكن ذكريات كي هو كل يهي وحنا وانك قري هو يجي هذا كي جا بوق لي راهو دوان صوب حدونا القرآن أيو أيه ضد كاس يو حنا كلا صو كلا ناي يو حنا أركي إيو إلى إيو مقالة ده أنا هو كل شيء مركي عن يراه دول نبى ده سان كوب هانا قادني ده ما أنا أركين قف قف دلعي ولكي ما أنا أركين قف بهبل دلعي قف كان وحبود دلعي بالوس وقفتي أذكرت در أنت إسك قادتي مقالة إسك وريد شرتي وهي عيد حرتها وما بتعلم إذا إذا كنت مشغول سنة ما بترج ما بترين أذكرت يعني مقالة قن طلام كو أركي جري معاوز يسوق ورتم مقالة إسك مري جري وهي ستيشن كان عيدكم مجرته وهو حراء يضل سايستانا مجرته محمود الله حرام حقبتها حلي يا مركا أولو لاحظ كجرتين ضدك أدو تغيسان أدو غندلك يمدى تشوهر تغيسو ضدك نحيك يمدين مجرت وحاس مجرت مجرين وحاس صومالي دو هدي هشو أديك أي دولد وقباها انت هقام انت أي وقباها انت وما باهنا قبيل قبيلك هو شوقايا ما بابايو لكن هو شوقايا وشوقايا وحنو باهنا هنا وانتاس قبيلك ما بابايو إلهي با أبوري قفل بضدك ديجي ضدك وحن قبيلك إلهي با أبوري أنا قال الله ترتروا مليهين ولي وقت النبي عليه الصلاة والسلام عصبية قبيلك ما بابايو ويجرتي قف حوجا أنتوا حنا قف قبيلك سادين لطابتو حنون صنايا وقت الصحابة يجرتي لكن مركو هو جانشرو ويرانس ويرانس ببابيس أبسلوي قبوبيس أنا أنت أم بهنا أنت سوي أدبو ما صنتها شيخ